مرحبا بكم في كوجينة ماليه اصحابي وحبايبي. اليوم باش نوريكم كيفاش نحضر سيجار نتاع بوم دو تيغ. والرسات هذه يحبوها ياسر ياسر الصغيرات، وما الحقيقه ما تطلبش وقت باش نحضروها. شنو يلزمنا للرسات هذه؟ يلزمنا بطاطا، شويه شابلير حبتين عظم، فرينه، زبده، والليزيبيس لفحات، شويه مسكاد، ملح، فلفل اكحل وثوم. المسكاد اذا كان ما عندناش ماهوش حاجه فريمون لازمه، صفاح با بلوس. شنو نعملو؟ نحط البطاطا نتاعي في الفور، نشويها شويان، ولا اذا كان عندنا شوي برا، اما في الفور احسن بلو رابيد. نعملوها في الفور نشوها، ومن بعد نوريكم البقيه. Bonjour à toutes et à tous chez Cuisine Malais. Aujourd'hui, mes amis, on va préparer cigare de pommes de terre. Cette recette, ça prend pas beaucoup de temps. Les enfants, ils aiment beaucoup. Qu'est-ce qu'il me faut pour cette recette? Il me faut de pommes de terre, de la farine, chapelure, les œufs, j'ai pris deux, un peu de beurre, les épices, pas grand-chose, un peu de sel, muscade, poivre noir et un peu de l'ail. Et la première chose qu'on va le faire, on va griller tout d'abord notre pomme de terre au four et après on va voir la suite. Voilà, نحط البوم de terre في الفور متاعي. On va mettre notre pomme de terre au four à peu près jusqu'à ça cuit. Il n'y a pas vraiment combien de temps. Lorsqu'on voit c'est bien, c'est cuit, on le lève de four. Voilà, البطاطا نتاعتنا صاي شويناها كيما تراو. Voilà, comme vous voyez, notre pomme de terre elle est grillée. On va lever, on va le pêcher et on va voir la suite. تحفونا برشا في الرجيم، الناس اللي تعمل رجيم تحفونا برشا الرسيت هذيا. Parce qu'on fait de régime, c'est bien, c'est mieux de le faire de cette façon. Voilà, une fois قشرتها ça y est, نزيد الزبدة نتاعي. J'ajoute beurre, les épices, الفاحات نتاعي. خلطها بالطريقة هذه. فوالا، توا ناخذ الابيض نتاع العظم، الاصفر نتاع العظمه نخلطو لهنا. جو برون لو جون دوف et je le mets là ici avec le mélange. نخلط من الاول جديد كيما ترى. جو ميلونج. حضر البوش نتاعي قصو. نحط الخليط نتاعي في البوش اللي حضرته. فوالا، ناخذ البلاطو نتاعي نحط فيه فرينه.
نحضر بالطريقه هذه سهله من بعد الخدمه. Voilà, une fois on a préparé de cette façon, je mets un peu de farine et je le mets au frigidaire un quart d'heure ou au congélateur à peu près 10 minutes. Et après on va voir la suite. Une fois حضرناها كيف هكا كيما تراو بالطريقه هذه، نحطها في الفريجيدير ولا في الكونجيلاتور شويه حتى تبرد ومن بعد نكملوا البقيه. ان اتوندون نخلط البلون دوف نتاعي، البيض نتاع العظمه، نزيد شويه ملح نحضروا. فوالا كيما تشوفوا صايي بعد ربع ساعه من الفريجيدير خرجتها باش نقصها بالطريقه هذه. Après un quart d'heure au frigidaire, je l'ai sorti et je le couvre de cette façon. فوالا كيما تراو نحضرها بالطريقه هذه وميم طون نحط المقله نتاعي فوق النار. Voilà, je prépare ma poêle sur le feu pour la friture. On va passer à la friture maintenant. On prend le blanc d'œuf maintenant. On le fait tremper dans le blanc d'œuf. نقصوها في الابيض تاع العظم، نحطها في الشابلور مع الدهن القليل. فوالا تو باش نتعداو للفريتور، باش نبداو ناكلو السيجار نتاعنا. Voilà mes amis, comme vous voyez, on a terminé la friture. Cette recette, elle est magnifique pour les enfants et en plus, elle est bien pour les grands aussi, surtout pour le régime. Elle est très très bien, moi je trouve, cette recette. N'hésitez pas de s'abonner à Cuisine Malais. Mettez j'aime si vous aimez mes recettes. Et voilà, je vous remercie beaucoup d'avance. فوالا صحابي وحبابي كيما تراو صاي كملنا القليان نتاع البطاطا نتاعتنا السيجار كيما تشوفوا تحفون الاخر، والصغيرات يحبوها برشا هذه الروسيت هذيا مع الحقيقه مع ستيك ولا مرسو دجاج ولا حاجه. سي ان روبا كومبلي. ان شاء الله عجبتكم الروسيت نتاعي وتمشيوا للباج نتاعي جاري فما الحلو والحار وانا نبدا فرحانه برشا وقت تشجعوني، وان شاء الله نتقابلوا في روسيت ما خير يا ربي.